محمد اصل حدیث قرآن محمد نور قدیم دی شان محمد اصل حدیث قرآن محمد حج اچھا روزہ اچھا نماز اچھی زکوٰۃ بھی اچھی حج اچھا زکوٰۃ اچھی روزہ اچھا نماز اچھی پر باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا کیونکہ جب تک میں کٹ مروں آقا کی عزت پر باخدا کامل میرا ایمان ہو نہیں سکتا کیونکہ نور قدیم نشان محمد اصل حدیث قرآن محمد کلمہ حج زکوٰۃ خیرات ورد وظائف صوم صلاۃ کلمہ حج زکوٰۃ خیرات ورد وظائف صوم صلاۃ سب املاک دی جان محمد سب املاک دی جان محمد کیونکہ اصل حدیث قرآن محمد حرف سجن دے نادا سانو دسدا واگ قرآن ایک ایک حرف سجن دے نادا سانو دسدا واگ قرآن ہر دم یاد سجن وچ رہنا سدا اے ہوئی ورد گیا صورت یار دی ویکھ اوہ سب امنا دی جانے آزم سادہ دین کی پچھلے سدا اے ہوئی محمد کن فیاکون تو پہلے آیا کن فیاکون تو پہلے آیا اپنے ہتھی اے ملک وسایا کن فیاکون تو پر ویکھنو انسان محمد ویکھنو انسان محمد پر اصل حدیث قرآن محمد کن فیاکون تو پہلے
لائن پڑھی ہے انہاں لوکاں سے جڑے مینوں ویکھ رہے سن اور سن رہے سن یہ ہم دوبارہ میں انہاں سے پڑھ ہے جڑے کھبے سجے ویکھ رہے سن دوبارہ کن فیکون تو پہلے آیا اپنے ہتھی اے ملک وسایا پر ویکھن انسان محمد ویکھن نور نبی دا اس ویلے تو نور نبی دا اس ویلے جدو زمین آسمان بھی نہیں سی لوح محفوظ نہ عرش نہ کرسی اتے آن زبان بھی نہیں سی نہ سورج نہ چند نہ تارے اتے کون مکان بھی نہیں سی آدم حوا والا اجے نام نشان بھی نہیں سی پر ویکھن نو انسان محمد ویکھن نو انسان محمد اصل حدیث قرآن محمد ویکھن نو سن ساجے پر اسی کدوں اس مل دے ویکھن نو بس ویکھن نو سنا ساڈے مرنا پر اسی کدوں اس مل دے پتھر لال دے پار نہیں وکدا پھل کنڈیا نال نہیں تل دے جو اسرار حضور تے کھلے او ہر ایک تے نہیں کھل دے کیونکہ آزم او سونا عرشاں تے پھرنا تے اسی دنیا دے وچ رل دے ویکھن نو انسان محمد اصل حدیث قرآن محمد آزم جیڑا رب پچھانے بڑا بڑا جواب ہے جڑے اکثر گل کرتے ہیں لوگ علم غیب کے بارے یہ بہت بڑا جواب ہے تھوڑی ذوق دی نظر آزم جیڑا رب پچھانے آزم جیڑا رب پچھانے کون آکھے غیب نہ جانے آزم جیڑا رب پچھانے کون آکھے غیب نہ جانے غیب الغیب دی جان محمد غیب الغیب دی جان محمد اصل حدیث قرآن محمد آزم جیڑا رب پچھانے ہم نے تو تیرے کہنے پہ خدا کو بھی خدا مانا ہے یا رسول اللہ ہم نے تو تیرے کہنے پہ خدا کو بھی خدا مانا ہے کیونکہ غیب الغیب کی جان محمد
محمد اصل حدیث قرآن محمد نہیں کہہ رہے توجہ کرو کیا کہہ رہے ہیں وہ انیا تو نہیں محرم شان نبی دا انیا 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 تو نہیں محرم شان نبی دا نا کر تو ایڈ میں باقی او تو اپنے ورگا آنکھیں جنہیں خاتم پوری دیکھا کی جسنو خالق خود بلا کے دسے سارے راز اپنا کی آزم او دے ورگا کیڑا جنہیں سر سے تاج لولا کی غیب الغیب دی جان محمد غیب الغیب دی جان محمد اصل حدیث قرآن محمد غیب الغیب دی جان محمد اصل حدیث قرآن محمد جی سونا میرے بیڑے آوے کہ میں سلکے ہو جاواں ان پلکانال میں جھاڑو دیواں نل دل دی سیج بچاواں خاک مقدس قدموں دے میں چم چم سینے لاواں آزم جے کتے من پر سونا کہ میں رو رو حال سناواں کہ آقا کی سیزے درد بڑھ کے چڑھا چڑھا جدو حسن دی سلطنت تیرا شاہ کبھی سدی
بستی بھی تیرا پا جدو رات ہنیری تیرا نہ جانا اتوں دور سجن دا ڈیرا قدم قدم تے خار ہزارا جانا سی تے دس کے جان دو جانا سی تے دس کے جان دو کیڑی بار مہار مڑے سے جانا سی تے دس کے جان دو جانا سی تے دس کے جان دو کیڑی بار مہار مڑے سے کیڑی رتے گلے مل سے کیڑے چنا پھیرا پاس سجنا جینا مڑیا چھتی تے قد سانو کون گناس تجھے آندوں تے دن چڑھا چڑھا جان دو تجھے آندوں تے دن چڑھا چڑھا جان دو گل نہ کر دوں پر نظر تے پا جندو گل نہ کر دوں نظر تے پا جندو میں نہیں کیا انہوں نے بھی نہیں کیا پیش کروں گا روک ماہی اسیوار جھلن نہیں جو پہلی رمز منورے رہ یار ہلن نہیں جو کر ہار سنگار میں ساول مویا نونا مار کر ہار سنگار میں ساول مویا نونا مار ترس پوے کدی جے من تیرے ترس پوے کدی جے من تیرے آ جاوی کدی ویڑے میرے
तरस पवे कदी जे मन तेरे आ जावे कदी तेरे मेरे देवा देवा तन मन वार विसावर मोहा रूना मार देवा तन मन वार विसावर मोहा रूना मार जून न देवे मरण न देवे जून न देवे मरन न देवे प्यार तेरा कुछ करन न देवे कीते जतन हजार सावल मोहा रूना मार कीते जतन हजार सावल मोहा रूना मार नैन तेरे जो तीर चलावन नैन तेरे जो मैं कलाम पढ़िया वा ठीक है ते ध्यान इधर उधर हो गया ते वो गल कर रहे ने ते ध्यान इधर हो गया जिक्र ध्यान दो यार जो आखिरी इशाद है एक दो बस नैन तेरे जो तीर चलावन समझो ना ਤੁਸੀਂ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਹੋ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਲੱਗ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਸਾਡੇ ਬਾਰੇ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਦੇਖ ਨੈਣ ਤੇਰੇ ਜੋ तीर चलावन जुल्फां कालियां तरस न खाया नैन तेरे जो तीर चलावन लम्बी जुल्फ महबूब मेरी लम्बी जुल्फ महबूब मेरी जिवें लम्बी रात ही जरदी लम्बी जुल्फ महबूब मेरी जिवें लम्बी रात ही जरदी मत्थे विचों लाटा निकल जिवें तलत मेरे सहर दी मत्थे विचों लाटा जिवें तलत मेरे शहर दी तीर चलावन जुल्फां कालियां तरस न खावन ए डंग दियां वारों वार विसावल मोया नूना मार कर कर हार शिकार विसावल मोया नूना मार आखिरी शेर आज़म यार करन नहीं राजी आज़म यार मेरा महबूब ने डिठा ओ जिन्नू वेख के चंद शर्मा अद्धी रात
जे सोना मुख तू नकाब उठा बिजली डरदी लिश्कना मारे मता बेअदबी हो जाए जिथे जिथे सोना कदम टिकावे उठों धरती लिफ लिफ जावे घेरे तेज जावे उजरे में खाना खुल जावे खून दे जुबल जुल्फा दे तेरा हीरा खुल जावे हथ फुला विच रल जावे पक्के जे सोना पावे हथ फुला विच हथ फुला तो वध जावे इल्म खुदा ने इन्ना दिता है जिड़ा अकला विच ना आए अकलू खुदा ने इन्नी दिती जिड़ी इल्मा विच ना आवे केड़ा इत्थे गिन गिन दसे है ओ जिथे गिनती भी मुक जावे केड़ा इत्थे गिन गिन दसे है जिथे गिनती भी मुक जावे ये जाज नजर विच तेरी या रसूल अल्लाह जाज नजर विच तेरे उजड़ा आवे ओ विक जावे बेशानी ते चमक नूरानी विच नैना कजल सुहावे खुल्क तेरे मोले दुनिया कोई विरलाई जान बचावे उस सब किधर नजर न आया आजम ऐसा सोना माही सब किधर नजर न आया आजम यार करन लई राजी कई बारी इश्क दी बाजी दिती जान के हार विसावो मोला नू नामा सुपने दे विच मैनू माही मिले ते मैं गल विच पा लिया बावा डरदी मारी अख ना खोला ओ किते फेर विछड़ ना जा दर्दी मारी अख ना खोला है ओ किते फेर बिछड़ ना जा मैं ओ यार हवा मेरा भी ते मेले चार दिया तुसा सानू मुख विखला असा दीद बिना तो जाना तुसा सानू मुख विखलावना नहीं असा दीद बिना तो जाना नहीं असा मुड़ मुड़ जग ते
سدا جوگیاں والا تیرا اساں مڑ مڑ جگ تے آمنا نہیں سدا جوگیاں والا تیرا نا علماں وچ پھسا سانو یار دی گل سنا سانو نا علماں وچ پھسا سانو یار دی گل سنا سانو کیونکہ اتھے علم دا سکا نہیں چلدا جتے عشق ہو رہا بیرا تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول کسی کو کچھ نہیں ملتا تیری عطا کے بغیر کسی کو کچھ دیتا تیری رضا کے بغیر خدا بھی کچھ نہیں دیتا تیری رضا کے بغیر کہ انہیں در گزر کی عادت ہے میں جانتا ہوں انہیں در گزر کی عادت ہے تو وہ بخش دیں گے ہمیں بھی کسی سزا کے بغیر وہ بخش دیں گے بخش دیں گے لوگ کی کہنے تیرے ورگا ہونا بے عملہ اے پردے وچ چھپا ہوا اپنا نائک منہ کالا دوبارہ پڑھا لوگ کہنے تیرے ورگا کوئی ہونا بد عملہ ساڈے استاد کہندے سن کہ بہتا رولا پا کے نعت خوانی نہیں ہوتی اصل مقصد ہوتا ہے کہ گل سمجھ آئے لیکن پاویں ہولی ہوئے سمجھ آئے لوگ کہندے تیرے ورگا کوئی ہونا بے عملہ اے پردے وچ چھپا ہوا
کہ نالائق ہوں کالا کہندے رب دے کہن غضب تو تیرا ہن بچنا نہیں سکھالا پر آزم لوکی ایکی جانن کہ میرا رکھا کملی والا تو وہ بخش دیں گے ہمیں بھی کسی سزا کے بغیر تو ہو گدھا سے نہ دستے طلب دراز کرے کہو گدھا سے نہ دستے طلب دراز کرے کیونکہ یہ در وہ ہے جہاں یہ در وہ ہے جہاں ملتا ہے التجا کے بغیر سانو کلیاں چھڈ کے ٹر گئے سانو کلیاں چھڈ کے دس کینے من پر چاہیے جڑیاں گڈیاں چاہت صاحب کی چاہت ہے انہوں نے فرمایا جڑیاں گڈیاں چنگیاں اڈیاں جڑیاں سائیاں پہ جڑیاں گڈیاں آپ کدے نہ چڑھنے چاہیا پیو گڈیاں اچھیاں اڈیاں جو میرے مرشد آپ اڈایا ایک مل دے پر دلوں نہیں جے مل دے ایک مل دے پر دلوں نہیں جے مل دے انج جت ملا سینے بکھرے ہو کے کرن برائیاں اٹھی اٹھتے نے یار کمینے باتیں کئی کئی سال ملتے پر اندروں لگی نے سجنا اٹھے خون بہاون جتھے یار کے وطن پسینے سجنا اٹھے خون بہاون جتھے یار پسینے تو لے یار لے یار لے یار حوالے رب دے کہ میلے چار جنانے ہوں بس لے یار حوالے رب دے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے لے یار حوالے رب دے اتے میلے چار دنا دے اس دن پھر محفل ہو سی
کہ جس دن پھر ملیں گے ماشاءاللہ درود و سلام پڑھ لو یہ اعلان جو ہے یہ انتظامیہ کی طرف سے ہے کہ جس آدمی کی پرچی نکلے اس کا محفل میں موجود ہونا ضروری ہے. اگر وہ محفل میں نہ ہوا تو اس کو 3 آوازیں دی جائیں گی. ٹھیک ہے, مجھے تیسری آواز نہیں آیا تو اگلے بندے کی پرچی نکلے گی. تو جانا ہونا ہی ہے جنہیں جانا جنہوں سرکار نے بنا وہ کہتے ہیں کہ آزم کسی نو کھارا ملتا تے کوئی کام بھی خالی آ اللہ تعالیٰ اس خوش نصیب نو اپنی بارگاہ چ بنا رہا ہے. دیکھ رہے ہیں تسی پرچی کڈو گے تے پھر درود و سلام مل کے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ. تیری آرزو میں جینا اور تیری جستجو میں مرنا یہی میری زندگی ہے, یہی میری زندگی ہے اور یہی میری بندگی ہے. یا دلوں پر لو کتنا بلا یا حبیب سلام علیکہ سلام یا الہی یہ سلام آج دست بستہ آقا حاضر غلام پیش کرتے جس خوش نصیب کا ٹکٹ نکلے گا اگر اس کی ڈبل کاپی کارڈ کی بقایا کاپیوں سے ثابت ہوتی ہو تو اس کو ٹکٹ کی رقم نہیں ملے گی. ٹھیک ہے جی. اور جس خوش نصیب کی پرچی نکلے اس کے لیے ضروری ہے کہ وہ آدمی 2 ماہ یا 2 ماہ کے اندر اپنا پاسپورٹ بنوا کر دکھائے گا. ٹھیک ہے.
پھر ہی ملے گی بس نہیں کو جان دے تم کڈو بسم اللہ پیر صاحب جی تشریف رکھو سارے بھائی الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جزا اللہ عنا سیدنا مولانا محمد ما هو علیہ مستنکو اللہم صلی علی فاطمہ تابیہا و بالیہا و بنیہا بیعداد ما آہاتا بیہ الملک تنشف امن شفا قول محمد مصطفیٰ یا محمد یا رسول اسمی ربی کل نور یا حی یا قیوم لا الہ الا انت برحمتک یا استغیث اللہم انی اسألک الہدی والتقی والعفاف والغنی یا رب بچیاں شانہ رب تو خالہ کے مالا کے رازہ کے تیری شان جل جلالہ یا رب محفل پاک نے انتظام کیتا گیا تیری بارگاہ پیش کرنے قبول و منظور ایزے کرنچ سننچ کم پڑنچ کوئی کمی کتائی ہوگی اپنے پیر حبیب جسد کی اللہ پاک اس نے معاف فرما کے قبولیت و شرف عطا فرما یا رب پاک اس محفل دے وچ انتظامیہ نے جو کام کیتے یا جنہوں نے ساتھی نے کام کیتے اللہ پاک انہوں نے اپنی کروڑا رحمتیں عطا فرما اس نگر پنجی چودھائن دے وچ یا اللہ پاک اس محفل پاک دے صدقے اپنی کروڑا رحمتیں عطا فرما یا اللہ پاک اس محفل پاک دے صدقے اس نگر دے وچ جو بھی اولاد ہے سب نے ایک صالح اولاد عطا فرما جو پریشان حال ہے سب نے پریشانیاں تو دور فرما جو بیمار ہے سب نے شفاء کلی عطا فرما جو قرضدار ہے سب نے قرضدار کی توفیق عطا فرما تن شفا من شفا قول محمد مصطفیٰ یا محمد یا رسول اسمی ربی کلی نور الہی خیر گردانی بحق شاہ جیلانی الہی خیر گردانی بحق شاہ جیلانی کریمہ بخشائے برحال ماں کے ہستہ مسیر ایک مند ہوا ندارم گر از تو فریاد رس تو ہی آسیہ خطا رب تو ہی آسیہ راہ خطا بخش بس لکھے دار مراز راہ خطا خطا در گزارت ثواب و نما وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ سیدنا و مولانا محمد لا الہ الا اللہ بابا جی اٹھاؤ محمد یاسین ولد منظور احمد یاسین قوم نہیں لکھی چاک کیڑا جی چاک نمبر 2314 یاسین قربانہ دوبارے پھر آواز دیو جی یاسین محمد یاسین ولد منظور احمد چاک نمبر 2314 ایک آواز اور دو محمد یاسین ولد منظور احمد چاک نمبر 2314 بیٹھا ہے گرا ہو جا نہیں دوبارہ چاہو اصل بندے دی پرچی نکلے اس بندے دا ہونا ضروری ہے اور جاؤ جی دوبارہ چاہو خاموش یا ولد محمد یوسف پیر بخش والد چک نمبر 2514 محمد یوسف اوان والد محمد یوسف پیر بخش والد محمد یوسف جی یار سو گئے ہو پیر بخش کیڑے خوش قسمت ہو یار پیر بخش ولد محمد یوسف ایک اور آواز پیر بخش ولد محمد یوسف کوئی نہیں چلو رکھو جی دوبارہ ووٹ بہ جاؤ سارے بہ جاؤ بیٹھ جاؤ یار بہ جاؤ
کوئی نہیں جی ਕਿਹੜਾ ਇੱਥੇ ਖੜਾ ਹੈ ਉੱਤੇ ਭਾਵੇਂ ਗੇਟ ਤੋਂ ਬਾਹਰ محمد امین ولد فرید ਚੱਕ ਨੰਬਰ ਦੱਸੋ ਜੀ 2514 محمد ਤੀਨ ਵਾਲਦ ਫਰੀਦ مڑ سدو جی مڑ سدو ਬਾਬਾ ਜੀ ਜਿਹੜਾ ਗੇਟ ਤੋਂ ਬਾਹਰ مڑ سدو سپیکر مڑ سدو آپ ایک آواز موٹی ہو جی محمد امین ولد فرید مار امین دلو مڑ سدو جی مڑ ਜਿਹੜੇ ਗੇਟ ਤੋਂ ਬਾਹਰ مار امین دلو محمد امین ولد فرید ہاں جی اور جاؤ دوبارہ دوبارہ جاؤ جی ਕਿਹੜੇ ਖੁਸ਼ ਕਿਸਮਤ ਹੋ ਯਾਰ تیسری پرچی سن لو چوتھی سنو جی سلیم علی ولد مظہر حسین چک دسو چک نمبر 4815 48 سلیم سلیم علی محمد سلیم موڑ آواز دے پھر آواز دو سلیم علی ولد مظہر حسین ایک موڑ آواز سلیم علی ولد مظہر حسین اسٹیج پہ آ جاؤ اسٹیج پہ سائڈ باجو پہ آ جاؤ جو پرچے سنبھال کے رکھ لو آئے پرچے ہی سنبھال کے رکھ لو کٹھے رکھو بینیاں ملیں دوبارہ